تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 692. در این برنامه هنرمندان همایون خرم، فریدون حافظی و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ شوشتری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 692 تک‌نوازان.